خيام جي اندر اچي شبير فرمائي ٿو، بيبيو ڇو ٿيون روئو؟ هر بي بي چئي ٿي، حسين اسان پاڻ نه ٿيون روئون، رباب جيڪو نه نوحو پڙهيو آ قرآن جي آيت، اهو اسان کي روئاري ٿو. شبير فرمائي ٿو، رباب علي اصغر ڏي ته کڻي وڃان، بس تنهنجو انتظار ختم. پنج يا ست جملا. جيئن شبير قدم کنيا ماء ڏسندي رهي. حسين هلي ٿو پوئتي به ڏسي ٿو، جيئن اڳتي هليو شبير ڏٺو رباب جو هڪ هٿ جگر تي ٻيو ڪمر تي ائين ويهڻ شروع ڪيائين. شبير موٽي اچي چئي ٿو رباب جي ناراض آن ته سنڀال پنهنجو اصغر. روئي چئي ٿي مولا ناراض ناهيان، روئان ان ڪري ٿي جو نبي جو فرمان آ حيوان کي ڪهو ته به پهريان پاڻي پياريوس. منهنجو علي اصغر ٽن ڏينهن جو پياسو آ. مان روئان ٿي اهو صغير آ جنهن ماء کي ماء به نه سڏيو آ. ڀينر سڪن ٿيون ڪڏهن ڀيڻ چوي. حسين کڻي هليو. ٿورا قدم کنيائين. سائڻ فرمائي ٿي الله جو نانء ٿي حسين موٽي آ. شبير موٽيو مولا جي ناراض نه ٿئين ته مون کي ڏي مان ڪجهه ڳالهيون ڪيانس. شبير فرمائي ٿو رباب ڪهڙيون ڳالهيون ٿي ڪرينس ماڏي ڏسو ائين رئو لائي مصلو بڻايائين زمين تي وڇايائين. اصغر کي مٽي تي سمهاري ائين ڀرسان ستي جيئن ماء ٻچي سان سمهندي آ. منهن سان منهن ملائي هڪڙو جملو ٿي چوي، اصغر مان سيد زادي ناهيان. منهنجي کير جي لڄ رکجان. جڏهن وڏي ماء پڇئي غسل نه ڪيو ٿي چئجان امان ڪربلا ۾ پاڻي نه هو. هي جنهن صغير جو مان مصائب ٿو پڙهان عام صغير ڪونهي علي وارؤ تون اسان به ٻچن جو کير ڇڏرائيندا آهيون ڪيئن ڇڏرائيندا آهيون شيون آڻيندا آهيون روئي ماء شيء ڏيندي اٿس پوء چپ ڪندو آ جنهن جو مان مصائب ٿو پڙهان ايڏو غريب آ جنهن جو ماء کير شيء سان نه ڪمينن تير سان ڇڏرايو. ڪربلا جي غريب ڪربلا ۾ ٻه ڪم ڏاڍا ڏکيا ڪيا. هڪ علي اڪبر جي سيني مان برڇي ڏکي ڪڍيائين. تون اندازو ته لڳاء ڇهن مهينن جو ٻچو هجي جنهن جي گلي ۾ تير هجي ان جو پيء تير ڪيئن ڪڍندو؟ جيئن مقدر هئي حسين جي تير ڪڍيائين پٽ هٿ ۾ کنيائين رباب جي دروازي تي اچي سڏ زينب کي ٿو ڪري زينب ڀيڻ حسين جو سلام. علي جي ڌيء کان پهريان ٻه بيبيون آيون، هڪ سڪينه ٻي رباب. سڪينه روئي چئي ٿي، بابا مون کي ڏي، مان ڏسان چپ ڇو ڪئي اٿئي. ائين هٿن تي جهلي چئي ٿي، اصغر ڀاء مون سان ته پينگهي ۾ به چپ نه پيو ڪرين. ڪيڏي سهڻي ننڊ آئي ٿي وو منهنجا ٽن ڏينهن جا پياسا ڀاء. اهو هيو ڀيڻ جو وائڻ ماء ڪهڙو ڪيو آ منهن تي منهن رکي هڪ وائڻ اهڙو ڪيائين جو وار سفيد ٿي ويس. ڪهڙو وائڻ ڪيائين منهن تي منهن رکي چئي ٿي اصغر لال ڇا تنهنجي قاتل کي اولاد نه هئي. جي اولاد هجي سا تو جهڙو پٽ ائين ڪسڻ جي ڏانء جو نه هو. شبير ڇا ڪيو؟ موٽيو ڪربلا جي زمين تي ويٺو. فحفر حفرة. حسين هڪڙي ننڍڙي کڏ کوٽي. شبير ڦري جيڏي مهل پيرن واري پاسي کان اچي ويٺو. پهريان ڪربلا جي غريب مٿي منهن ڪيو. اللهم تقبل منا هذا القربان او منهنجا الله منهنجي قرباني قبول ڪر. حسين ڇا ڪيو ننڍڙن پيرن تي مٽي پاتئي ماري ڏسو روئندو رهيو پير ڍڪبا رهيا ننڍڙن گوڏن تي مٽي پاتئي حسين روئندو رهيو جيڏي مهل منهن تي مٽي پاتئي ائين پٺي ڏئي بيٺو آ زهرا جا ويڻ ٿا اچن حسين دين ائين بچائبو آ جيئن اصغر بچايون. شبير پٽ دفن ڪيو. بي حيان هڪ ظلم ڪيو هو. ڪيڏو ظلم ڪيو اٿن. جيڏي مهل سر شمار ڪين. هڪ ٻئي کي بي حيا چون ٿا شبير جو اصغر جو ماريو هوس. ان صغير جو سر ڪاٿي آ؟ بي حيا چون ٿا شراب پيئو گهوڙن تي چڙهو. الله جو نان ٿي شراب نه پيئندو ڪر. بي غيرت شراب پي نيزا هٿن ۾ کڻي ائين زمين ۾ هڻندا ٿا اچن. علي وارو هڪ ڪميني جو نيزو زمين ۾ لڳو آ، جيئن جو مٿي کنيائين اصغر جي لاش. ليڪن بي حيا وڏو ظلم ڪيو آ، ائين اصغر جي ننڍڙين زلفن ۾ هٿ وجهي خنجر ڪڍي جيڏي مهل گلي تي رکيائين، رباب روئي چئي ٿي، سجاد منهنجو اصغر. اصغر تمهاري حسن پي روتي هي فوج شام، تم تير کا ڪي آئي هو يا تير مار ڪي.